رحمت اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلی آلہ وصحبہ اجمعین اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر تمام حمد و تعريف شكر و سپاس تمس خالقِ کائناتَ سزاوار یم اسے نعمتِ اسلام اور نعمتِ ایمان عطا فرمو وسانی رشد و رہنمائی خطر کرن پنن آخری کتاب قرآن مجید نزول پنس آخری پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہندس مبارک ذات اس پٹ یمو نبوت کے انترمہن ورین کلام اللوک تفسیر تشریح پنیو افعال و پنیو اقوال و سوت یت امت اس بروکن پیش فرمو اور اسے مجلس فہم قرآن کی سلسل چھو اچاک لکڈا کوش شاک کہ عوام استان کو سے قرآن مجید کو بنیادی مراد مقصود واتن اور اسے سے گزشت درسن اندر موضوع گفتگو سورہ مبارک و سورۃ الماعون اور ترتیب تلاوت اس قرآن مجید اس چھے تمی لحاظ چھے امی سورہ مبارک پتہ سورۃ الکوثر قرآن مجید اس اندر سے بالخصوص امپار اس اندر واریہ سورہ مبارک الفاظ و لحاظ آیات و لحاظ کلمات و لحاظ انتہائی مختصر تت اندر چھو انتہائی زیاد مختصر آیات و لحاظ سورة النصر اذا جاء نصر اللہ والفتح اتبا چھو سورة العصر والعصر ان الانسان لفی خسر اور یہ من دون منی سورة مبارکہ جہاں تفسیر تو مفہوم چاہیسی تو ہی بروح کنی پیش فرموم یمن دون سورہ مبارکہ اندر سے کل تر آیات اور قرآن مجید ساری خط مختصر سورہ مبارک یہ سورۃ الکوثر
At andar de tre ayat kareema lekin agar alfaz to kalimat ya huruf an aitbar suratul asr suratul nasr andar de tre ayat kareem magar alfaz aitbar chitim am khud zyad ise agar es uchav ki pur quran majid andar kasur mubarak kul aqat aqat 14 surah mubarak to andar cho sari khud mukhtasar الفاظ و قلمات و لحاظ سورة القوثر علامہ ابن تیمیہ رحمت اللہ علیہ چھے سورة القوثر اس متعلق فرماوان ما اجملها من سورة ما اجملها من سورة وَأَغْرَضَ فَوَائِدِهَا عَلَىٰ اِخْتِصَارِهَا وقت کی عظیم امام یعنی پور پنی زندگی اندر اسلام کی دفاع اندر انتہائی جد جہد کرمس تمجا سورہ مبارک اس متعلق لکھا مَا أَجْمَلَهَا مِن سُورَةٍ قرآن مجید کے سورہ مبارکہ وندر کوتا چی انتہائی خوبصورت سورہ مبارک وَأَغْرَضَ فَوَائِدِهَا عَلَىٰ اِخْتِصَارِهَا اور اتندر کوتا فوائد چی حالانکہ الفاظ و آیات و کلمات و لحاظ چی انتہائی مختصر سورہ مبارک امیق فوائد یمن کن امام ابن تیمیہ رحمت اللہ علیہ اشارہ کران چھو تیمین انشاءاللہ دوران تفسیر اور بیاخ نقدی ذکر کرو اس سبو سورہ مبارک ناو کیا چھو ناو چھت انتہائی معروف اکش سورة القوثر تکیز یہ امی لفظ تذکر چھو سورہ مبارک کس گوڑ نکسی آئے کریم اس اندر انا آتینا کل کوثر بیاخ سورہ مبارک بیاخ نا چھو سورہ النہر یہ لفظ چھو فعل امر کی صورت اس اندر سورہ مبارک کی اس دیمس آئے کریم اس اندر رب فرماوان کی فَصَلِّ لِرَبِّكَ وَنْحَرْ اسے زہ آئے نامی مبارک چاہمی سورہ مبارک معروف سورة القوثر اور بیا کیا چھو سورة النہر مقام نزول کیا چھو ہے یعنی یہ سورہ مبارک قدش نوزل گمت کہ اس پڑے سے ذکر پر سورہ مبارک اس متعلق مختصراً کران چھے کہ نزول اعتبار چھے یم ہجرت بروں اور سورہ مبارک یا آیات کریمہ نوزل گمت چھے تمہیں کیا چھونا مکی سورہ مبارک یم ہجرت پاتے تمہیں گے مدنی سورہ جمہور علماء نے موقف چھو یت اندر امام قتادہ امام اکرمہ رحمہم اللہ اور بلکہ ابن کثیر رحمت اللہ علیہ تسن اختیار انتخاب چھو یہ ہے کہ یہ سورة القوثر چھو مکی سورہ مبارک یعنی مکی زندگی اندر چھو یہ سورہ مبارک نازل سب جو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اندیس مبارک ذات اس پٹھ بعض اشارات یم مکی سورن اندر موضوعات چھے تیم تیچی اشار اکنی کران کی یہ سور مبارک غیسی آس مکی سور مبارک سورة الاقرا پڑھتے سورة العلق اللہ تعالیٰ فرمان ارائیت اللذی ینہا عبدا اذا صلی
Bu cehalas mutalik umumun müfessirin lekhan ki Allah Teala ve nen ara'ayta allazi yenha. Bu çuvan çuvan bu çuvan bu çuvan çuvan su şakıs. Zanan çuvan su şakıs. Yus yenha rukavan şu abden ekis kas bandas. İza salla yelisu namaz baranç. Yem halat şu vanan ki çünkü suratul alak şu Mekki sure mübarek اور ات سورہ مبارکہ کے اندر جو صلاۃ تذکر فصل لربک ودھ یعنی ات اثر رکاون و نماز پڑھنے اثر مشکلات کھڑا کرن و لیکن چونکہ تو شون لوکن خاطر پران کے تو شون رب سے رضا خاطر فصل لربک لیکن ایم خود موضوع مضبوط موقف اس چھو Yasa şu Mekki sure mübarek suçu su asar Yusuf Abdullah bin Abbas radıyallahu ta'ala anı zikir karan şu Tic varan nazalat fi al-As ibn Vayl Ar ye asar ibn Abbas radıyallahu ta'ala anı zikir karan şu چونکہ اسباب نزول یعنی قرآن مجید کے مختلف آیات یا سورہ مبارکہ نے نزول سبب یہ چھ ات متعلق چھ قریب قریب اخصاص وری برونہ کتاب اپس دے تا چھ ناوی اسباب نزول یمک معلم چھ ابو الحسن علی ابن احمد الواحدی النیسابوری رحمتہ اللہ علیہ یعنی قریب قریب آز برون اخصاص وری کتاب آمز دیکھ اسباب نزول انفر امام نیسابوری الواحدی رحمت اللہ علیہ چو یہ اثر کتاب اندر ذکر کرمت کہ بیان اس کرن حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ کہ یہ سورہ مبارک اس جو بنیادی آس ابن وائل اس متعلق نزل گمت وذلك انه راى رسول الله صلى الله عليه وسلم يخرج من المسجد وهو يذكر کہ اس ابن وائل اس اس اگد خانه کعبہ اندر یور داخل گسان اور اور اس نیران محمد رسول الله فالتقى عند باب بني سهم باب بنی سہم اس پہ دیمی سات دنونی ملاقات سامن گو و تحدث و اناس من قریش فی المسجد جلوس اور ام پت سبج ہم کلام یعنی آس ابن وائل سو اس مسجد حرام اس مسجد اچان اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد حرام و مسجد نیبر نیرا بابن السحام اس افکوری میں ملاقات کت کرت اور قریش اس این وقت مسجد حرام اس اندر بیت فلما دخل العاص قالوا له من الذي كنت تحدث یم سات آس بن وائل خانه کعبہ اندر داخل مسجد حرام اندر گاو ایمس پر قریش ساق باب بنو سہم کی طرف سکم سے جو تکات کرا قال ذلك ابتر بنیادی طور اس ملاقات گمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخلاقیات چی یہ ونان کہ اگر نہیں رسول اللہ ونی صلی اللہ علیہ وسلم مگر محمد کے اسمان مگر اے ون یہ لفظ کرے بیجا فرمو ذالک الابتر بحث و اساس ملاقات کرا کات بات کران باب السہم نے سہم بنو سہم کے دروازے پہ ٹن گیا کس پہ ابتر رسول اور یہ سو لفظ یوں سیا سورہ مبارکہ سندر ان شانعک هو الابتر ابتر ات اصل سندر چھو وکان قد توفی قبل ذلك عبداللہ ابن رسول اللہ
Atasız kamy vakit gömüt. Resulullah sallallahu aleyhi ve sellem ak farzandı Abdullah sallallahu aleyhi ve sellem güzürümüt. Yüz Hazreti Khadija sallallahu aleyhi ve sellem Allah-u Teala'nın ata kurumut. Ve kânû yusammûne men leysa lehu ibnun abtar. So maşta sağolsun saat bana öz içi bana öz içi nâb yani volka. Yani şakıs lâb aladas. Eğer içi nizam Allah Teala çok kânsi bacı karan ata kânsi bacı ata karan kânsi bacı diye kânsi bacı diye kânsi kihin ata karan. O din volkus çoğu rukavan volkus. Kari ki kainat. Mağar Arap istemi şahsas yemisini agol avladi asan. Ne yemis agar kuvari asanas dabanas kuvarin karan khanar kim gasan panyan karan. Ise insanas asus nav roza neçvisin süt. Çünkü Muhammed Resulullah sallallahu aleyhi ve sellem niyumti neçi لڑک دنیا اس عام چ تیم چ بچپن سے اندر یہ دنیا اس اس اربن ماستر بنان کہ یہ سو شخص ایمے چھ نہ پانس پتہ نام یعنی وہ اس تیم لا پس لاپس کرے استعمال ابتر بلکہ بے شک اس اثر اس اندر جو ایسا یہ آز بھی نہیں وائل اس بنا دعوہ فإنما هو الرجل أبتر لا أقبله لو حلق إن قطع ذكره واسترحتهمتم كي أمي شخصاً ما أصير جاد ديان ديوان أمي شو نباتر روزن بول كهين إسيا بانس بانس رسول الله وانن بول صلى الله عليه وسلم أمي شو كيار قس خطر يمي دنيا درام يه امسون نظامی مقت امسون آواز ختم امسون تذکری گس ختم تجاز امسون پت کنی نام ہنوار اور یم سات یم دنیا نیرم یہ تم سات کریو تے آر تو تان چوتے بوز عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ سن دیے منقول اثر ایچو ونار کی سورہ مبارک کتے گچا سن مکی سورہ مبارک لیکن صحیح مسلم اس اندر جو حدیث مبارک امی قرائی جو حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ تم فرماوان بین رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات یوم بین اظہرنا اقدس اس اسم زنی صحابن جماعت اسمنزا سا اس تشریف فرما محمد رسول اللہ اذ اغفا اغفا عن پیغمبر کریم انا سترو مختصر آرام دندر بنا کے مختصر ثم رفع راسه متبسما بیادار گئی ساری مبارک اور بلند دھوت تلو ساری مبارک اور تبسم اس کران محمد رسول اللہ خوش اس فقلنا ما اضحکک یا رسول اللہ اشکر عرض یا رسول اللہ تو کیا جو اثر تو کیا جو خوش قال انزلت علی آنفا سورت بوشوز امو جو بان متبسم خوش اسون دهانه تکاز وونی وونی گو میم اخ سور مبارک نازل می پیت اور ام بچو بیان کران حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فقرا بسم الله الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر یہ صحیح مسلم حدیث یہ سورہ یہ حدیث مبارک ام پچھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایسا یہ کوثر تشریح ات حدیث مس ات حدیث مبارک اس اندر سے کوثر تشریح یہ سے تفسیر اس دوران پر اس حدیث مبارک کو ایسے یہ مکان نزول خطر ذکر یہ سورہ مبارک یہ حدیث مبارک کیا چھپنن یہ سورہ مبارک اساس کیا ہے کہ صحابی
İşte akıllı mı kadar aksa var aslında. Tiğ akıllı yapıyor. Yani miyavonu ki bu hadisi mübarek kit poçe samjavan. Ki bu sure mübarek aç asun Medine sandır mezilgum. İmam sahibi bunu ak better. Eğer ki cevap şu net. Mager yemin yok ak andaza akiye bayinema nahnu. Ya bayina Rasulullahi zat yomin bayina zuhurina. Aksmaz sırıs. Ama onun için sahabenin cemaat var. Beşi adın hiç akciz ki sahaba cema. Makay mukarrama sandar olsun yitpoy gatsan. Lekin agar bayina azhurina. Adın şun tiyada sahabını duhayit. Tike var ya yitpoy yemo yi zikir kor. Var ya masayım ki yitpoy ki istedal gatsan. Agar çetini sayit. Asıl darmiyanes. Mümkün lakın bakın cemaat tekest. Lakin asıl şu ki ye hadis-i mübarek şu banan ki suratul kavsar şu madini sur. Tekaya yanık râvi şu Hazreti Anas bini Malik radıyallahu ta'ala anı suçu ansari sahabı. Şu behtar cevap. Hazreti Anas bini Malik radıyallahu ta'ala anı kovamaz şu suçu ansari sahabımız. İşte yeni su ansari sahabı, lafzı ansar tasavvur kaçı bana. Hicreti fazla aynı kuhane kadar suçu bana açsa sağır. Hazreti Abdullah bin Abbas radıyallahu anh, o cumhur bazı imam müfessirine Mekki sure mübarek karar dütmüş. Şu hadis mübarek şu bana ya suyu madde. İşte ayı masutayı samaz. Ama şu ulamal manan ki vala alla. السورة نزلت في مكة ثم في المدينة مرة أخرى بعض سورة مباركة متعلقة بروت كبر مت كي بعض آيات بعض سورة مباركة متعلقة روايات كي يمشي دعي دعي لك تنزل قمت أكل تبايس تنزول بيل تبايس تتذكير تكاد يسوع حديث مبارك ذكر كران شو أنس بن مالك رضي الله تعالى عنه حديث مبارك شو بتي يوسف إن شاء الله دوران تفسير براو أتندر شو تشريع كرمز نهر أتندر شو تشريع كرمز كاوسار شو رسول الله صلى الله عليه وسلم كاوسار كاش أتمنى شو فرموا كي كاوسار أساس شو أخ نهر أخ جن تسمس وهي سورة مبارك شو ونزلت السورة بمكة ونزلت بالمدينة مع تفسيرها وبيان معنى من معاني القوثر إيجي علماء لكان كي يمسات رسول الله صلى الله عليه وسلم إيش آرام فرما قو يي سورة مبارك نزول کا چتل بنا آرام اسمس اگن چون آمد کی بھائی آو گو امیق معنی گو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نیون خواب کیا چھو وہی لیکن امیق ویزی چھو آمد سور مبارک سود کاؤ سر تشریف گو سور مبارک چھو مکہ مقرم نزل گمد اور مدینہ منورہ سندر چھو امیق رسول اللہ سمجھ آرام درمیان ات اندر چھو امیق سور مبارک ورود ثبوت لیکن کاؤ سر تشریف ہے گوڑے سے ذکر کے سورہ مبارک کی اہمیت امیک الفاظ کلمات لحاظ چھ ساری وقت سورہ مبارک مختصر اور دویم نقط کرے ذکر کی یہ شاہ مکی کی مدنی اور راجہ قول کیا چھو یہ سورہ مبارک کی ابتداء نازل ہونے کا تھی مکہ مکرمہ سندر مچ ایسے بیاخ نقط اس پر کن سورہ مبارک ذکر کران چھ یہ ترتیب قرآن استلاوت لحاظ چھو یمی سورہ مبارک بروٹ کو سورہ مبارک کو زیر تدریس ہے سورۃ الماعون وچ ایسے وچن سورۃ الماعون پت کو سورہ مبارک چھو سورۃ القوثر یمن کیا چھپان میں تعلق یہ ترتیب کا پڑیا اسے قدم چھ اہمیت بدل کی سورہ مبارک سن سوت سیتاس اگر تو
suratul maun tashrih tafsir zehna sandar aache taati puru to ye allah taala che farmaan fawailul lil musallin alladheena hum an salatihim alladheena hum yuraun wa yamnaun yuraun tabahi asin timan namazan yem namaz panne namaz av nish sahav chwarta ne waqtan pach namaz bara alladheena hum yuraun beyl ka kya amal karan chi namaz bara chi ta andar kya karan riya kar mo namaz un tazkir chu atandar chi mas chiz akh chi ne waqtan pach namaz bara be agar namaz bara nikam khadish bara anuk muqabil chi ti fa salli li rabbik ya rasul allah saz yichu yufun kirdar tun kirdar kya gacha asun tu namaz kan sun khadr gacha asun allah ta fa salli li rabbik to ese namaz bara kan sun khadr rab sun khadr sura mubarak zandar cha amad fa zalika alladhi yad'u al yatim wa la yahudd ala ta'am al miskin akhrajhu wa yamna'un یم آیات مبارک چی ونا سورۃ الماعون عوام سے کیا چمن حالات ہے اس میں معاشرتی زندگی تو معاشرتی تعلقات کیا چھ اس میں یہ جن چھ ایم بارت یہ جن چھ فصل لربک وانہر وانہر کیا چھ قربانی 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 شخص کران چھ اور بیکاری لربک کم سے خاطر سو کھین پانس کیا سو من دی مسکین ہے تمہیں سازن تعلق حتی کہ اگر عام قربانی آسے مسلمان اس کرام چھ تات اندر چھ شریعت قید مسکین سزی اس لگا بس مسکین جو غریب جو پنن اگر آسن وال ہمسایا سے رشتہ دار سے مسکین گو یہ چھ عام سورہ مبارک کے یتن خمیچ عادت بد کی ذکر ایمان کرنے چھ یتن چھ مسلمان سن کردار ذکر ایمان کرنے یم اس کیا مختصر چیز یہ سورہ مبارک سے متعلق ون کرو سورہ مبارک شروع بسم اللہ الرحمن الرحیم اللہ تعالی فرماتا ہے ان اعطینا الکوثر وہ سورہ مبارک کم سے شروع ہوگا ان نسیت علماء لکان ان للتاکید یدل علی الاہتمام یلسا خالق کائنات اس کنیو چیز اہتمام چا سن کر وحی سن یا کنی خاص چیز نزول چا اسا فرماو سو آیے کریم سورہ مبارکہ سے شروع کرتا ہے ان اللہ تعالی فرماو ان انزلناه قران مجید اس متعلق نے قران مجید اللہ تعالی سن عظمت و عظم کلام عظیم کلام یہ میں انسات عام قران مجید کے نزول کا ذکر کر ائے کریم ایا سورہ مبارکہ سے کو شروع ان انزلناه فی لیلۃ القدر اتے بڑی چھتا کہ یم سات حدیبی ہکسو مہاد کر یت اندر واری گران گزرو صحابہ کہ یہ اگریمنٹ گس نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کریں سو چھنا زیر ذکر کرو پر لیکن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کور سو اگریمنٹ اللہ تعالیٰ ہم جو تی ماہد فتح کرا سورة الفتح گو نازل اللہ تعالیٰ فرما انا فتحنا لکا فتح مبینا اسے یہ جن کان شان وول امر آسان چھو تتن چھو عموماً ابتدا عرب اور سوئی اسلوب چھو قرآن مجید اختیار کرمت سو کس کم سے شروع گسان اندہ سے اچھا اجن ون اللہ تعالیٰ نوزل کرن وول کس یہ عطا کرن وول کس چھو بظاہر غص رب ونن کی انی مہسا کو عطا مگر ونن کیا
اوچ علماء منا والجمع يدل على عظمة المعطي كما يدل على عظمة العطاء یہ چتر چیز گسان جزا آگو عطا قوسر شو عطا کر گو یہ چو عطا کرن وال عظیم عظیم یمس عطا یہ کرن سو کیا چھو عظیم یس چیز عطا کرن سو کیا چھو عظیم اجے عظمت وال خالق کائنات پن عظمت و ربوبیت تذکر کر ان ہم نے نازل فرمایا اوچہ عربن اندر مشہور قصہ دبنا کہ بادشاہ کو تمیش جو چاہے نبرو سا دور اس کا تو اچانک کنت کن طریقو اک فقیر اک مسکین اک تمیش بادشاہ اس فقیر سو واتن جو مشکل بلکہ تحت نظام اسندر تو اس کے نظام اسندر یلی بادشاہ اس ووت ایم کر پنی محتاج ہن تذکر بادشاہ جی نے واری ہدی زبرس معاملہ کر یہ میں دشن کو اپر اس تم دبا سے یوس عام غریب یعنی من کہ اگر روپے لچھا دیجئے سے ملین وادم سوال کر یہ کہ سے روپے 10,000 50,000 تے رہی حالانکہ یہ چن چھنی قحط بنان کیا یہ چن چھو فقیر سجا سمجھا اور دن وال چھو بادشاہ مگر سورہ مبارکہ سندر دن وال بادشاہ مگر عظمت وال محمد رسول اللہ لیکن تیم تی اس بنان کیا نحن نعطی حسب ما یلیق بنا عبارت ہے جیاد نحن نعطی حسب ما نلیق بی یلیق بنا ولا نعطی وفق ما یلیق بی نو تو چھو بنا نی گسیا کم اسی دروزی گسیا تے کم اسی دروزی مگر اس یلی دیو بادشاہ ال اس کو اسی دیوان چ اس تم لے ہا دیوان یا اس شایان نشان اسے یلی کنسی بڑیس مہنس مانگ نی یہ تم چھو دیون کم لے ہا یہ تم شایان نشان چ تم چھن مانگن بو چھ شان وچھ اسے اس اس چ دیوان پن شان متعلق لیکن یہ تین خالق کائنات آسی ان پتا سے قوسر اور دن یہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم او شامت اتی انا جم حک سیگ تاکہ دن ورسز عظمت گچے ظاہر مگر وہ چھو عدن گز عظمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہیستی ظاہر برابر اللہ تعالیٰ فرماوان انا آتیناک اترانا ایسی یا سچو خطاب المباشر یعنی ڈائریکٹ اس حض کر نت وکی نت کیا گوشا سن انا آتینا ہو اس حضا کر تیمس عطا مگر بولن کیا اس حض کرن تو عطا یہ خطاب حاضر سنا یہ چھو دلالت کران کہ خالق کائنات اس پنن شان سکم سید گوز انا اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عظمت چھو سکم سید گئی خطاب خاص چھو آتینا اتنا خطاب مباشر عربی نقط تفسیر قرآن پڑھنا وان چھ تت اندر چھ اک بحث یوان تفسیر القرآن تفسیر القرآن بمعرفت الفروق اللغویہ یہ چھ زبردست موضوع قرآن اگر چھ عربی زبان چیز چھ مگر قرآن سمجھن خاطر چھ زبردست اہمیت فروق لغوی اچھے ونان کی کنی کا معنی ادا کرن خاطر چھے عربی اسندر ممکن زلف یعنی قرآن مجید کان لفظ اختیار کران چھو اکی جائی بی جائی چھے مثال خوف خوف چھو سمجھو عربی بولی اور عربی اسندر چھے بیاخ لفظ خشیہ قرآن مجید ان چھو خوف دی ایسے استعمال کر بود اور قرآن مجید ان چھو خشیہ اچھنا فروق اللغویہ
قرآن مجیدن کیاز کر کن جائے خوف تکن کرن خشیہ استعمال کیا اور یہ تن خشیہ استعمال کرن تکن کرن خوف استعمال اچھے بنان تفسیر القرآن بمعرفت الفروق اللغویہ یعنی عربی زبان ہندن ہم معنی الفاظن ہند میار فرق کرنے پتہ تفسیر قرآن کرن اچھا بونا دائی کیا اللہ تعالیٰ فرمان کیا وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنِ الْعَزِيمِ یا رسول اللہ آتَيْنَاكَ اسکر ہوتا ہی آتا قلم چھئی تن اخلاف اس طرح ہمیں ضروری وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنِ الْعَزِيمِ بتحقیق اسکرو تہی عطا سبعا من المثانی تم سات ست آیے کریم بار بار ایمان پرچ یہ سورہ فاتحہ اسکر وسبع والقرآن العظیم اور بے کیا کرو قرآن عظیم آتا اچھا یہ تین چھو اللہ تعالیٰ فرماوان عطا کرنا یہ تین کت پہنچ عطا الف عین حمزہ عین یہ تین چھو یہ آتے ہیں ایک پوچھ کیا ہے قسم فروق اللغوی ہے سنا چیز یہ دیا یہ دن چھو اللہ تعالیٰ کیا بنا آتینا اسکر عطا خودن کا دن چھونا آتا یوتی اعطا ون منے عطا کرنا اور قرآن مجید اس اندر چھو یم دانے وہ عطا ہی کسی معنی سے یہ دن کیا چھو اللہ تعالیٰ فرمان وَلَقَدْ آتَيْنَاكَ آتے تیسے آتے ناکا ہم نے آپ کو دیئے کشن بڑے اچھا جتو تا یہ جن چھونا انہا آتے ناکا تاری سجن ہم نے آپ کو عطا کیا دنستا عطا حسنس کا فرق قرآن مجید ان کیا اس کو چیز اجن استعمال اجن کو آتے نا یہ جن کیا کرو آتے نا لفظ آو سمجھ یہ لئے استرجم بنیئے جی کنوی کرانی اما چھو علماء لغت بنا کہ عربی اس اندر اسا چھے یمن دو لفظن بنیئے دی فرق آتیناک سبعا من سبعا من المثانی والقرآن العظیم اسا سا جوتا ہوتا ہے عطا ما شئے شئون تو یہ جوتا یلی قرآن مجید نازل گو یمی دنیا دائی محمد رسول اللہ صلی اللہ قرآن مجید کا چھو قرآن مجید کا چھو موجود گو یس پیغمبر اس نعمت عطا کری آئی عطا کرنے قرآن مجید کی صورت اس اندر یہ کس کا ٹرانسفر یہ بس امت اس نہیں یس قرآن مجید صحابہ سوی چھو اتیس موجود پیغمبر اس کو نازل میلو اتیس عرب چھ ونان کہ یہ تن عموم چھ قاعدہ متردہ چھ نہیں آسان لیکن عموم یم سات کہ چیز اکس خاص استقلالی طور یین دن تمی فائدہ اسی نہیں سکن باقی تہ پتر تہ تن چھ آتے نہ تی سی تہ یہ چیز واپس یین دن مثال تجن چھ تم کرن آتے نہ تی سی یہ توی والا نہیں سے یہ چیز کہاں سے مستقلی دل کی بلکہ ایم فوائد تلن یا اس پاگا یہ گا ٹرانسفر منتقل بھی اسی شہر یا یہ چیز واپس دی ہے اللہ تعالیٰ فرمان قل اللہم مالک الملک توتی الملک توتی الملک المنتشا و تنزی الملک تو اللہ تعالیٰ سے بادشاہ دیوان چھنے اڈن دی اڈن دی نے اور بس آو کا دی کہاں سے واپس نہیں ہے تو یہ چیز دن یہ اتا چھن بروسا یہی واپس دی نہیں یا یہ چیز کہاں سے دن اور ان پت گسی گرم کن منتقل تا چھن آتینا الف تی یہ الف نون الف نا آتینا اسے دیم لفظ دی لوک یعنی آتینا سیدے خان یا دلو علی العطاء الخاص دائم عطاء ذی شرف خاص لا قد لا يشارك فيه احد یعنی یلی عطا استعمال کرن آتینا یسیت روش یا سچو
atayı khasas pata. Yüç amik mülik bana. Yüçün müntakil görünüz günü hakan geçir. Amik mülik bu ki agar esmen asikor zay ata kausar. Yıkası müntakil yüçü beraber tuğzu milki. Kıyamet okustam yim arba bölük diyeyim. Mağar amik mülik roji Muhammed Resulullah. Yüçü asikor ata akıl akşam şarkat koysun. Ya kasım hocam. Adayım. İşte ye ruhi, ye azaz, ye şüttüman, ye mananes ki paygambar usun nav yanıvı. İşareyi inşallah paydı. Bu atayna ta atayna. İl atayna is Kur'an'ın iti istemal kurmuş. Atayna. Faruk'un lügavi asandar. Agar thoda ta ye vakit bu tuhun nima. Ta ki Kur'an'ı mücudu lezzetli gösterişi ihlasın. Allah Teala şu Kur'an-ı Mecid'de misal zikir karan. Ve men yabhal fe innema yabhalu an nefsi. Şuna yuska. Bunca işi kayrı. Su kim kayrı? Fani zatı seyit. Beyce aferma. Ve men yuka şuha nefsihi. Fe ulaika humul muflihun. Yem şuhi nefsini izbalken. Şuh. Atıcı Arabiyasındır. Yaman tarcam karın. Şuh mene. Bakhil. Bakhil. Yusuf bukhlu nizbaki timçü kamyab gitsin. Bazı makamatın da şu Kur'an-ı Mecid'in kâh kur müslüman bukhlu. Or bazı makamatın şah. Or işi mazmuni Kur'an beraber işin avanes. Dikey öz gısım ki ben ayatın hinta şiriye sendirken avaj ulama ne khan fal bukhlu an yabkhalal insanu bima fi yedihi ve şuhu huval bukhlu ma hirs. Yeli insanı siz kaç çiğ için asan için beyzini kıtıt eğer şu bakiyem. O yıkat mı şu bakiyem? Yani yüce bakiyel diman için kıtıt. Ömür şu pahanı siz çiğiz, yüce ne beyzini kıtıt. Basab kaç şu bakiyel akı dini yuvarı diye mi kır oru keyi? Taca samıcı var. Yani insan akı bakiyel de geçiyor, beyçil al ki. Mazmuni Kur'an çünkü iyi bana, yeten bakul çoğ. Yani işten son tazkiri var karnıkus. Yemiz atasmaz diye şu beş gün diman. Maka şu şu kaden istemali makarın. İçi su bakil. Yusuf panun dini kınası. Maka or kişi atasan. Değret. Ayet hep açı Kur'an'ı mı diyor? Allezine ateynahumul kitabe yatlunahu hakka tilaveti. Yemeniz kitab atakır. Timçü tüsü tilavet karan. Yişşaya nişantat kitabı çıkar. Parnas kaç bir akar bir lafız? Yatılığına ki jaga? Yakrav. Ne yani? İçin ima yakravun el kitab. Kya bunun? Yatılığun el kitab. Ama şu ulama bana ki Kur'an-ı Mecid'e kıtırı. Öçe bana Kur'an-ı Mecid parun aksar ki tilavet karı. Muaddeban lafı tilavet. Ya haka bana lugvi tuar Kur'an-ı Mecid padına. Yakravun el Kur'an. Ama şu bazı kavarcın mutlaka ama yakrağın el Kur'an. Dimağsa Kur'an parar, or ki manasına hadi bu Kur'an basa yakrağın el Kur'an. Yatılığın el Kur'an ne ya? Kâzi. Ama şu ulama manan ki şu furuk ki lagaviyye. Kur'an-ı Mecid'e dakik tafsir kâsıya samcın kâtır ki Arabik furuk ki lagaviyye samcın zorur. Ama şuna fattilâvatu tadullu ala ta'ammül vel icilâl. والمتابع بالعلم والعمل يعني قراءه شبنا يقرؤون القران والقران पढ़ते होंगे قران من عابرا تلاوت حسن کرا قران مجید قران حسن بس لكن یہ تلاوت کیسا اس کرن شو قران مجید جلال نظر تھی قران پر ہم کیا شبران تمن جو حق بون وسن يقرؤون القران Tikazi tiyem şu Kur'an zaban paran için hadi bunu basar. Mugar yus Kur'an-ı Mecid'i tilavet az karar. Sıkı şu? Tamul san, tadabbur san. Or Kur'an-ı Mecid'i celalet nazir tüy. Şimdi sen Kur'an-ı Mecid'i bırakır. Ami Kur'an-ı Mecid'i gözü batar. Pantı gözü södür olsun.
کتاب چھ امس علم عمل جذبات قرانی مجید پڑھنس مز آسان ثواب اس نیت آسان اسے یہ اس نو کہ یتلون الکتاب قرانی مجید کی تلاوت کرتے ہیں تلاوت اس اندر چھ تدبر یوان اجلال قران یوان عمل ہن جذب یوان اد چھ بنا تلاوت نہ چھ قرات اسے یہ ہکا ونت کہ مسلمان گسی قران اس تلاوت کرن قران پڑھنی نہ اب شو اللہ تعالی فرمان ان اعطیناک الکوثر بے شک ہم نے عطا کیا آپ کو اعطینا اعطینا چھ ماضی کی مضارع ماضی بظاہر گوس اسن یم سات اس حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ حدیث تفصیلا پڑھو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ میں آو من سورہ مبارکہ گو میں نزل صحیح مسلم اندر اس ذکر گور پتہ گور ذکر کہ نہر چھ یا سا کاو سارا سچا جنت اس اندر اک نہر اللہ تعالی کو بظاہر کیا ونن مضارع سے مگر ونن کیا ماضی سے یہ دن چھ نقطہ سمجھن کوثر سے کیا مراد ہے کہ یہ سون بیاکھ موضوع انشاءاللہ نے اس درس اندر اگر خالی یہ مراد چھ کہ اللہ تعالی ان قر عطا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حوض کوثر نہر کوثر تیلی چھ یہ کاف تیلی گوس آسن مضارع چھ آتینا کا اجن کیا گوس نوتیک لیکن یہ کا بنی چھ چھ لغتن صحیح کیا جی تے کیا جی ماضی اک سیاق اگر مضارع خاطر یدل علی تاکید و تحقیق قائم قمانی کو اتم چھ شک یہ گسا تو کر اتا قیامت دا یہ کرو تا اس اتا یعنی انا نس ونا چھ کا کش شخص اس ملازمت کا آرڈر سکار کر جائیں تنس کار سے جائیں کرو مگر آرڈر چھ نیرا اتے بو چھ اللہ تعالی فرما اتا نے ہم نے اپ کو عطا کیا اس میں کوئی شک کی گنجائش اسے ہاؤ دے کرو کہ کوثر کی منصب میں تو قیامت دا مگر یہ اس تو عطا بہت تیل چھ ایم لحاظ بنا پہلے ماضی صحیح تاکید خطر اور تحقق خطر یلی اس مراد کیا دیمو کی ایشا جنت چاک نہرا لیکن کاؤ سر اس چھ علماء واریا طویل تشریح کری تقریبا چھ پندہ کاؤل اب کاؤ سر اس مطلق مفسرین اب ذکر کری بلکہ عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ وسا پرسنا یہ کوثر کا چھ تذکر کرو فرما کوثر شو مچو تو بڑ گسا عربی اس مز کوثر اگر ات وزن بناو کیا بنی سی اس جن فاو فاو عل عربی اس اندر چھ عموما یتن تے پریو کوثر یلتی فاو ال چھ وزن ایمان اکچو تت اک خصوصیت حاصل گسان نی سو چھن عام چیز آسان عموما عربی اس اندر یم سات تو فاو ال کس وزن پر کا چیز بجو نہ مثال کاو کب کاو کب کا چھنا یہ عام چیز نہیں ہے یہ کا جن چھ آسمان پر حیثیت کاو کب ادھر بچے عربی پر بنا جوہر جواہر کیا چھے لال جواہر جواہر سب ال کے وزن عربی بچ بنا دوسر کیونکہ عربن اندر چاک ذات حق سے دوسری قاری چھو مشہور ہے کیا اسم سنا یا سر دوسری خود تو بسا پانی مانی عموماً اسی پرسال استاد زمان اس اندر الفاظ سے من دوسر کت وزن اس پر چھے پوال دوسر چھے تمی شخص اس ونان اس کی دکھئی مضبوط دوسر اسے یہ لفظ یہ دیوان چھنا اتندر چھے اہمیت آسان بیچی قیمتی چیز آسان اور یہ لئے سنا فوال یہ دن کیسے اس لفظ دیوان کاؤ سر اول شو حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نے فرمامان کہ کاؤ سر حسن چھو مراد خیر قصیر یعنی کنجا اندی ہے
تمن آو سوال کرنے کہ لوک ونانی چھ نہر جنتس من اور جو حدیث سے بھی نہ نہر چھ جنتس من سو چھ خیر قصیر کا قصہ خیر کوثر چھ سوری تہ کی یہ گاو مسئلہ واجہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرما لوک چھ ونا کیونکہ تمن اس حدیث بوز مت کہ کوثر کیا چھ مراد نہری کوثر تو فرمو نہ کوثر چھو یس تو نہر کوثر چھو جنت اندر نہ ہت یہ چھ کوثر کا حصہ سوری کوثر چھ نی اللہ تعالی فرماوا ان اعطیناک الکوثر بے شک اس کو تو ہے عطا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا کر اسن کوثر کتو اس پر اوبن اول شو علماء بعد تذکر کر بات بعد علماء چونکہ شان نزول بوز تو عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ مکی اس بن وائل اس دیوان پام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے عز قتھ درایو ما بریو گام ملگی با اس پات زیاد تجاز اولی عز تذکر روز دنیا ہسمزن ایم چن اولاد دران دنیا سندر یہ نیری یہ دنیا تذکر دی اللہ تعالیٰ فرماوان یہ تذکر ختم کرنے والے نہیں تے تذکر کرنے والے کہ من منو تے ان اتینا اوا چھ بعض علماء من کوثر احمان چھ نبوت کوثر احمان چھ احساس کرو تو کیا عطا نبوت یم تہی من اج تو نا روز تو نا روز مگر نبوت تھا قیامت صبح سان تو نا زند ان اعطيناك الكوثر يا رسول الله صلى الله عليه وسلم و پورس پر ان کیا چھو ان کیا جو اتے نا کیا چھو تو ام پتہ الکوثر اور اتمس پر لغوی سر اکھ یہ کت وزن اس کو چام فاو یل تی عموما عربی اس اندر فاو الکس وزن اس پٹن کان اسم یوان جو اچ بن اہمیت آسان اچ بن مضبوطی آسان اب ایشو اللہ تعالیٰ نے کرمو اگر بنا خیرن کثیرن سی ہے کہ یوت مانے جمع کرے نا اسے کیا کرا اللہ تعالیٰ کاؤ سر اور ایشو بیا حق دقیق مانے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چیزیں بنا عبد وزن چنے فواصل آیات فتوانے ہم وزن آیات فواصل آیات متعلق پر اس کو انشاءاللہ مستقل درس تسمجن یہ شو واری زبردست قران مجید یہ آیات ہم وزن ذکر کران تو یہ جو ممکن چھن صحیح موقع تم گفتگو کو اللہ تعالی فرماوان کہ اتینا کل کو کوثر یہ جن کہ اللہ اس خوب العبد نے یہ تو بنان چھو ابتر ابتر چھ تیمے تکاز تیم نیرن یم دنیا تیمن ہن نام ہن بول اسن عجیب کا چھ کہ عمر بن عیس اس بن وائلس سوس ونان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ نچی دران کہ اس ایم سن تذکرہ کر روز نہ مگر اس بن وائلس اس عمر بن عیس نچو کوسس عمر بن العاص تیم سن دی اصل سوت روز اسلام اصل انہیں سبحانہ مسلمان مول سو ناو رود جد تم سی سی تم سی سوت روز اسلام سی انہیں یوس پام اس دیوان کے پیغمبر چھن نیچو دارا کہ تم اس اس اخ نیچو پان بڑ مشہور بہادر سوت روز سو پان اس جان تم تی پر کے بے شک ہم نے اپ کو کوثر عطا کیا کوثر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم چھنا تو نام مبارک نوز اس کرو تو نبوت عطا اسے نبوت تھا قیامت کے صبح ستان تو نام روشن یم چھ عبد یم چھ بنا جچو یم ستا اس تم اس روز نام کے ابھی سس جچو چھ سس اس دائرہ اسلام اس پر آتے نہ کل کوثر اسے تم سین نیچے سن مسلمان بنو چھ کوثر سندر دک اللہ تعالی فرمان ان اعطینا قلق بعض علماء چہ شرح کرمس کوثر یاد اس تو یا رسول اللہ قصر سان کوثر
او چې علماء نه کړي چې حضرت عبد الله بن عباس رضی الله تعالی فرمان کې کاوسر مراد چې خیر کثیر یاته اندې گنجایز ته کیا دقت واسه دسو چې فاو ال کس واسه دسو اسے فرمان کې کاوسر تون تذکر تھاو یم سات بنگ از بان پر سپر اشهد الله الہ مر بان گس مکمل تمشا پرن اشهد ان محمد رسول الله یہ جو نماز پڑھی صبح اتحیات للہ والصلوات مگر اگر یہ پڑھن ام پتہ کیا پڑھن اللهم صل علی محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم یا رسول اللہ آتینا کل کوثر اس کو تو خیر کثیر عطا تو نام مبارک اس گم یت دنیا اندر کی سرو روش اوا چې باز علماء له خان کې کوثر مراد اس چې علماء العلماء ها علم چې نه راپای پات کې درا نه چې تمس اولاد ته ضرور تم سي نام وخت اور یمس اولاد چا آسان دپان ہے اولاد اس ام سي چې روزا مول اس ماج ناو کټ اس کال 95 68 ورن حت اس از کی کی کین اج پن بچ اگاد گسا چې مول چ ناو روزا کس یاد پد اگر مول بڑی بابا چا کا یاد کر اس یہ شو ورن سات جن 50 اگر رو اور یہ تو چھنے ضروری کہ یمس بچہ اس پہ چن زندگی سرباز کرم چانی زندگی مس کریا چا وفا کنا یہ چھ ضروری کہ اسے یمن تکبر اولاد پر اولاد سے نعمت اولاد نے سوال اس کران پیغمبر علیہ الصلوۃ والسلام رب ہب لی من الصالحین لیکن تکبر چھ اسلام اس اندر تکبر چھ انسانیت اس اندر اسے یمن چھ تکبر کہ اس چھ اولاد مگر سو ولد سو اس سو کیا بنو سو بنو مسلمان تم سن سو تو اسلام زندہ اسلام یاد زندہ مگر مول چھ ناو رو تم سن زندہ او چھ علماء نے کہ ال علماء ورثۃ الانبیاء پیغمبرن چھنے وراثت اولاد دی زیاس کی تچن لین دین مسئلہ کی بلکہ نبی ان از وراثت کومن چ تقسیم گچا یم تہ از وراثت دنیا سا وات رامن سچ رب کی سچ ما سچ دولت سچ چ چ وای سے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس نے یمن لوک نام زند خاطر تھاونے خاطر اولاد ہن تذکر پیوان چھ کرن اس تھاو امت اسند لچھ ما علماء اکی ساتھ یم تو تذکر خیر اسن کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم او چھ بعض علماء نے کیا کاوسر مراد کیا چھ علماء امت ان اعطینا کل کوثر اللہ تعالیٰ فرمان پسند لربک پس ہر گوس آیہ کریم گڑا اس ہو گوس آیہ پتہ اس پریواز یا رسول اللہ سن نماز کریواز قربانی اللہ تعالیٰ بھاز کرو عطا کیا مگر پتہ اس نے عطا شوبان تیلی اسے آتائینا یہ آتائینا اس نے کیا کیجی امگ مانے کو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ چھ تہن مقام یہ چھ رب سے خاطر تہن عزت مقام اس کرو تا عطا اس چھ مقابل نماز تا عطا کر نماز چھ شکر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوی چھ آیہ کریم دیم دیم سی بیت کیجی اگر یہ گڈنی کس پر انونی کیا مانے گا تائی پر نماز تائی پر تہجد تائی کرے عبادت اور عقت کیا کرو اس بدل عطا کاوسر نہ کاوسر چھ بدل سے تعلق یہ چھ اوی چھ قران مجید کرن وارن جے رزقن کریم رزقن کریم تزمن یہ کریم رزق چھ نہ اسا رزق سے متعلق قران کیا بنا رزقن کریم رزقن کریم اسا سکر رزق کی کریم کریم معنی کیا گو آگو کی چا سکرت کو یا بسا اوقات انسان کا بچ چھ نبر کنے امیزن جان نمبر ام پچھ مس کا ہدی دی مان بو گوس کوس مس نمس تعلق یا کون دی مگر بسا اوقات انسان کش انسان فوز دے ابزے ات بنیاد مگر ایں چھ کار نام کرم یہ مستحق ہے اس کا وہ قران میں مجھے اللہ تعالی چھ جنت کرے لوکن عطا نعمت کرے عطا بنیادی چھ رسن فضل مگر اہل ایمان چھ رب سی طرف عزت دی رزقن کریم اب چھ جن آمد کہ انا اتینا
تسلی اسے یہ چھ نہ کاوسر استعمال کرنے خاطر کیا تہ پر نماز تہ کر دعوت تبلیغ تہ کر جد جہاد نہ یہ گئی شکران سن پت عبادت کا کی سی شکران من یہ چھ رب سن فضل تہ فصلی لربک بنا اکبر نماز بے کیا کریو نماز کیا جاب گڈ کرسن تھول کر بو یہ چھ واری زبردست نہ ہاں ٹھیک دماغ کلمہ پاتھ نماز دیم نمبر یہ چھ اک ٹھیک چیز اک نماز چھ انسان دوس میں پانچ لٹ پران چھ کثرت سان پران تس منن او چھ علماء وانان کہ مثال عید نماز پاو چھ تسبیح سوت کر مدد نماز سے پران شکران عید دو ام پتہ کیا شکران قربانی کر ایم پت پر نماز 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 برو کر قربانی قربانی چھ صحیح نہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اقصا حدیث دباس نہیں چھ صدقہ ونی دو صدقہ عام اسے اگر گزار چھ کر نو قربانی اسے یہ چھ شریعت کو واریا زبردست نقطہ سمجھاوان کہ اب چھ ونان العبادت الموقوف علی التوقیف رب سن عبادت اندر چھ اجتہاد چلان یم یت پوچھ تتے پوچھ یہ سوال چھ صحیح یہ سوال چھ صحیح گڈ کیا کر بہ اتہ پر اچھ نہ واری اچ ماسل مز یہ دی گسان ہا مے کیا فرق پین سی ہا دل گس صاف آسن ہا دل صاف تو دل صاف اس آسن مگر یہ کت پوچھ گنا شرعی نقطہ اندر ان سے کیا فرق پین عجیب کتھ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا چھ سوال آمد کرنے خاتون ون دس ہے اگر اسی پیریڈ آسان چھ ایام مہوری آسان چھ اس چھ نماز معاف اس چھ نماز روز کے چھ معاف روز کے چھ پتہ قضا کرنا تیار کا سم کریو تو گیس پتہ پہنچو طالب علم تو سوال اگر اس آسو جواب ہکو اس پر یہ موتی من اصل کا یعنی اگر جواب اس یسانا مطلب حکمت ساری کیا جواب آپ سو ایسے نا خاتون یسا جب دمت ہے نماز چھلی سے دہراوی کیا یہ من ایام نہیں مگر اگر روز دری آئیے روز سے پاتے قضا کرنی کیا وجہ نا مطلب یہ کیتے پڑی ہے اس پڑی ہم سوال ایسے یہ جواب تو ہی جو کہاں جواب ہے اوا یہ شریعت تک زبردست نقطے لیس وانا چھ ایم سی کیا فرق ہے تے اس میں ہا اس نہ محبت تیم کرا بدعت باج آ گئے نا تقدیم تاخیر بات اس میں تیم اسا بنیادی بدعت کرا دبان اس محبت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہا چان من سے ما بن کا بدعت محبت محبت سے بن سنت یہ چھ خالی تقدیم تاخیر چھ فصلی لربک وانہر گڑ کیا چھ گڑ چھ نماز پچھ یم شخصن گڑے قربانی کر تمس کیا فرماؤ یہ چھ صادق یہ چھ قربانی وسنی نہ کر یہ چھ انسان اس شریعت کو سپایمان تم تہدید کران عبادت کے معاملن اندر چھ اس وحی صادق قط وحی قرآن بے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و الا اچن یہ بے جا اجتہاد چلان کے اما ایم ساتھ سنان چھے فلان بے جا میلاد یا یم منعیو کیا اسی قرآن مجید رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو ترو بہن ورین قرآن مجید نوزل ان پیغمبر اس کا دیا سیا یہ کات مشت شخص جو بیمار پیوان امیس گز جو خبری پتہ کری ماری تیزا امیس کت پر پری جناز کفن کت پر بولو تیزیت کت پر کری کفن اس کل ٹکر گسن آسن ٹھیک چا سوری احکام کہ پیغمبر اس گز سیا مرد اس قرآن پرنا ان مشت یہ یہ ردو اتی یہ چا ممکن چا ان لکڑ لکڑ مست آسن مائی تس متعلق ام پتہ نہ ہے اس چھ محبت ونا اس چا کر غلط قرآن پر پیغمبر اس گز سیا نوز گلا مشت یتھے پٲٹھۍ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گژھیا یہ میلاد مناوُن مشہد امتس ونُن اچھا چلو تِمو ونیو ابو بکر صدیق گوس نہ مناوُن محبت تقاضا یہ کہ نہ عمر ابن الخطاب گوس نہ مناوُن رضی اللہ تعالیٰ عنہم اجمعین یہ چھ اللہ تعالیٰ دین مستقل لڑے کہ یہ چھ اصل منہج اس کا کہ حضرت عائشہ صدیقہ کیا چھو پرسن نس اگر اخاتون چھ یہ چھ ایام محوری اندر انس چھ
نماز ما روز کیسز نما اگر اس سوال اگر اس سوال اس کیا بنو اے دو چاز اصل چیز چھ یم چھ پانچ شہ دا اور دا سا پانچ نماز چھ بار زیت کتا یہ کنا اس وی پت گو روز اے یم چھ وری اس منزل پانچ شہ دا یم ہکا بنت ات کیا پر اصل کت مز اس اے بہتر نماز کر ما روز کر نما یہ چھ انسان اس انسان اس قیاس برباد کران چھ بے جا قیاس اجتہاد زندہ کرنے خاطر جو علماء زبردست محنت کر رہے ہیں اجتہاد اسی جائے امت اس کو اجتہادی عمل کا شروع مگر دلیل خلاف نہ نص خلاف نہ کہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ جواب تے جس مچھا میں کر بھی اتنا اکتفا کیا جی اس مقلا ہوئے مگر میں چاہت پر بے مزید کے تحصیل کات کریں انشاءاللہ فرامن ہم ایک تذکر کرو نہیں سکتے کہ حضرت عائشہ سے تو چھو یہ جواب جا چھو وَإِلَّا حَضَرْتِ عَائِشَةَ حَكِيَا پَنِّ اَقْلِتِ وَارِيَا جَوَاب اچھو صدح شاید وہی قصہ عقل چھا اچھو اچھو دمو چور پان جواب ہے حقونا دیت انہوں نے آقای دیت اسے حضرت عائشہ کیا جواب دیت یہ چھو من ہے جو مسلمان سو بھی دیتی تو ان کت واتنوں کی خاتون کت واتنوں سے جواب اس پر ہمیں تذکر کرو انشاءاللہ بیس درس اس اندر اللہ تعالی منگا پر دیگر اس کر فہم قران اتا رب اس کر فہم سنت اتا ھذا وصلی اللہ علی سیدنا محمد و علی صحابہ اجمعین السلام علیکم و رحمتہ اللہ و برکاتہ